کسے تیار بی نہ، و مالا تیار بی نہ۔ مالا کہ خیرات کنگائی، گڑا شبودا کشگائی، گوشت داتا تا ورگائی، گڑا ہڈ سراگئے۔ گڑا ایشیا اللہ پاکا اولا لکھتگی۔ ایدا اندر سراگئے، گوشت اندرا نے۔ گڑا کسے ایشیا مرگے دی استے، ایشیا کسے ہورے دی استے، ایشیا کسے گوارشتے، کسے دنائے حال والے کل استے۔ گڑا در کہ استے کہ ہچ چیز صحیح نہیں۔ اے اچھے ہڈی۔ ایشیا مخلوشی اندازہ گڈی، منی خیال شوا دیسک سابان گو اگو، اے ہڈ کہ استے کشن ڈک کنتی۔ ایشیا لو لتاڑ دن فنی اے کتابی۔ وہ بھی گئے میں نویسونا ہے، ہمیں کہ استے وہاں وقتاں دیر یہ صاحبانی وقت آئی استے۔ اے کتابی۔ ایشی نام بردشت۔ درگا وہ بھی گئے۔ گڑا ایشیا ہور سارا، ایشیا کہ استے گواث سارا تی تبلدے گواث کہ بی گوار بی ہوا دی ایشیا گو سارا۔ گڑا کوہانی مردماں کہ استے آم سی مالاں چارنگا۔ گڑا زمستان ء موسم ء لیک ء صاف گڑا ایشی چکا گو اوئیں کلسی صحیح۔ اے مخلوق ایشی کندی، اے مخلوق ایشی ہچ شینی، اے چے ہڈی؟ ایشی مخلوق ایشی قدر صحیح نے۔ اے اولی زمانہ مردماں یا ما بیتانی ٹیما یا کہ است مالداری ٹیما، ہما ٹیما، ہما مردماں، دیہاتی مردماں گڑا ایشی تجربہ کل است۔ کہ صحیح ہے مردم، کہنے مردم ایشی چکا اعتبار کنا۔ نشان کہ است، ایشی مہر کتگی، مثالی را اندر کل گنے ظاہر ہیں، پوہیں مردم آپا، من این کر یا زیادہ پوہ با یا نما، اے کل ظاہر ہیں۔ ایشی اندر چمنی تک کتاب شو پوہ بے، پریتیا تم یہ شو پوہ بے، پر ما پانچیں کاغذی۔ اے ہر شے کہ دے ہما انسان تجربہ کتا یا ہما انسان کہ است پڑھتا یا دیستا، گڑا ہما مردما پجیا گو اے است کل۔ اے باز قدری گڑا قیمتی پوہی، اے باز جوئیں شئی۔ پہ مئے بلوچی گڑا ہمے کستے پہ حال والاں گڑا کاربارا ایشی ء۔